تھی چکا ہے 6 وڄ کے 25 منٹ۔ Welcome back, امید کردا تم سارے ٹھیک ہوسو، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ نیو ولاگ دے نال حاضر ہویا۔ تساں وی سوچیندے ٻیٹھے ہوسو کہ سویرے سویرے جیڑھا نا کیݙے ویندے پئے۔ ہاں، تہاکوں ݙسیندے کیݙے ویندے پئے۔ سب توں پہلے ماحول چیک کرو صبح صبح دا، کیسا وی آئی پی نظارہ ہے میں آہدا۔ اڄ تقریباً جیڑھا نا کوئی میں 4 توں 5 منتھ بعد جیڑھا نا صبح صبح نصیب ہوندی پئی ہے مینوں ویکھݨ واسطے۔ اتنا اساں لیٹ اٹھیندے ہاسے، تہاکوں پتہ ہوسی کہ صبح اتنا جلدی کوئی وی کائنی اٹھیندا۔ تاں ہݨ نماز وغیرہ پڑھیے، نماز وغیرہ پڑھ تے ہݨ ویندے پئے کتھاں؟ تہاکوں ݙسیندے کتھاں ویندے، حالی تک خود وی کائنی پتہ کتھاں ویندے پئے نا۔ باقی ہر ڳالھ چھوڑو، صبح صبح نظارہ ویکھو، کتنا وی آئی پی ماحول ہے یار۔ اینڈ ہیپی بھائی موجود ہیں، ہیپی بھائی بائیک چلیندے ٻیٹھے۔ یہ دیکھو، کتنے جیڑھے نا صبح صبح دا ماحول ہی ماحول ہے آپ دا۔ یہ خالی جیڑھا نا، یہ گائز، آ چکے ہیں سی ویو تے، چیک کرو۔ ہائے ہائے، بادل چیک کرو، کتنے وی آئی پی بادل ہیں۔ کرو جیڑھے نا، یہ غریب لوگ، عوام ستی پئی ہے، انہاں دے سامان کوئی چا تے ونڄ لڳے، ول انہاں کوں فکر ہی کائنی، سارے ستے پئے۔ ہاں بھائی، صبح ہو گئی، ٹھیک ہو؟ دیکھو، ساری جیڑھے نا عوام ستی پئی ہے یار۔ ساݙی گورنمنٹ کوں اللہ پاک ہدایت ݙیوے، جیڑھے ساݙے حکمران ہن، جیڑھے ساݙے لیڈر ہن، انہاں نوں جیڑھے نا اللہ پاک ہدایت ݙیوے، ساݙی پاکستان دی حرمت کم کرن، تاکہ جیڑھے نا اے لوگ کہ اچھی جگہ تے رہ سکن یار۔ یقین کرو، اتھاں رات کوں سردی وی ہوندی، تہاکوں پتہ سمندر ہے نا سامݨے، تاں ظاہر جی ڳالھ ہے، رات کوں شودے کوں سردی لڳدی ہوسی۔ تہاکوں پتہ ہے کہ سردی وی آندی پئی ہے، تاں رات کوں ہلکی ہلکی سردی تھیندی ہے۔ تاں میرے وال اجڑ ڳئے سارے، بائیک تے آئے نا تائیں۔ لیکن صبح صبح دا منظر آپ دا یار، یقین کرو میں آہدا کہ صبح صبح تساں سی ویو تے آ تے ویکھیا، زندگی دا سکون ہی سکون ہے، کیونکہ تہاکوں پتہ ہے نہ کوئی شور، نہ کوئی رش، بالکل ہی تساں ہوندے ہوا ہووے، میں آہدا ماحول آپ دا بالکل ہی خوبصورت ہوا ہووے، تساں وچ ہو، ٻہوں ہی کمال ہے یار۔ صبح صبح دا نظارہ سی ویو the اپݨا ہے۔ لوگ آئے ودے لیکن کم آئے ودے نا، ٻہوں کم نا۔ جیویں شام تھیندی ہے، ول لوگ زیادہ تھی ویندے، ول مزہ نہیں آندا نا رش وچ۔ ہیپی بھائی، بھائی، کیڑھی ڳالھ ہے؟ اچھا۔ ہیپی بھائی آہدے موٹر سائیکل کوئی چا نہ ونڄے، آئی میں نال نال لے جانا۔ اکثر لوگ میرے خیال سے کوئی کھڑی وی کائنی ٻاہر، کوئی وی کائنی کھڑی، ساݙی ہک کھڑی ہے، ول تہاکوں پتہ کوئی چھک نہ ونڄے۔ ہیپی بھائی دی بائیک تہاکوں پتہ قیمتی ہے بس۔ ہیپی بھائی نے بائیک سامݨے لا ݙتی ہے، چیک کرو۔ اے ویکھو۔ تہاکوں زوم کر تے وکھینا بلڈنگ۔ اے ویکھو۔ ساݙے موبائل دا زوم چیک کرو کیسا ہے۔ یہ ہیپی بھائی کھڑا ہوا ہے۔ صبح صبح جیڑھا نا بھائی بھٹے والا آیا ٻیٹھے، چیک کرو۔ چلے ویڈیو وغیرہ بݨا کے انہاں والا ساتھ ہے، بھٹے کھاسوں، ناشتہ وی کرسوں، سارا کجھ وت آ کرسوں واپس۔ گھوڑے والے کھڑے۔ خود چلائے؟ نہیں، نہیں، ہم نے نہیں بیٹھا یار۔ ہم نیند میں ہیں، نیند میں، ہم سمندر میں لے جائے گا پھر۔ تم لوگ صحیح بیٹھاؤ گے نا میں۔ ہاں۔ گائز، ہݨ تساں کہسو کہ یار صبح صبح کیوں آ ڳئے، پاگل ہن پئے، کل توں فارغ ہن پئے، ایسی ڳالھ کوئی وی کائنی۔ مطلب کافی دیر تھی ڳئی، صبح صبح کائنی آیا سی نا۔ تاں پہلے اساں اکثر صبح صبح ویندے ہاسے نا شوٹ تے نا، صبح صبح دا پتہ نہ کوئی رش ہوندا نا، کوئی سکون ہی ہوندا نا، بالکل جے ویڈیوز وغیرہ بݨاؤ، ولاگ بݨاؤ، اچھا بݨ ویندا نا۔ تاں اڄ میرا موڈ بݨیا، میں کہ صبح صبح ویندے سی ویو the نظارہ کرنے، مہینے چ ہک دفعہ سی ویو the نظارہ لازمی ہووے نا۔ ویندے پئے اڳاں پاݨی دی طرف۔ اتھوں چل تے آندے پئے، چیک کرو کتنا، 1 کلومیٹر ہوسی تقریباً، کتنا ہوسی ابھی؟ 1-2 کلومیٹر پیدل چل تے آئے۔ پاݨی پہلے جیڑھا نا نال ہائی، ہݨ کافی دور ڳیا کھڑے۔ پہلے جیڑھا نا اتھے دا کنڈ ہائی نا، ہݨ کافی پچھاں ہٹا کھڑے نا، تاں ہی ساکوں ٹائم لڳدا پیا ونڄݨ اچ۔ اے میں زوم کے ݙکھانا، ویکھو پاݨی کتنا پیارا لڳدا پیا۔ گاڑی ویکھ ویندی پئی۔ اے ویکھو۔ اینڈ کر ݙتا ہی۔ سامݨے گھوڑے والے کول پچھدے ہیں کہ بھائی ساݙے جیڑھا نا ہک دو ویڈیوز وغیرہ بݨاوݨیاں، کتنا جرمانہ ہوسی ساݙے سے؟ اے نا آپ دا گھر بݨائی کھڑے، سامان وغیرہ رکھݨ واسطے، سیو کرݨ واسطے۔ اندر ستے وی پئے ہوئے۔ ہاں ماما، کتنا پیسہ لیتے ہو؟ 200۔ کتنا راؤنڈ دو گے؟ ہم نے ویڈیو بنانے، راؤنڈ نہیں بناتا ہم۔ ہاں، کتنے منٹ دو گے؟ چکر نہیں لگائے گا ہم، تھوڑا سا چکر لگائے گا، زیادہ نہیں لگاتا ہم۔ وہ 200 دے گا آپ کو۔ چل ابھی آ جا۔ اساں ٻاہندے ہیں یار، تے ویڈیوز وغیرہ بݨیندے، ولاگ بݨیندے، وزٹ کرویندے۔ ہاں بھائی، دوران بھی تیاری شروع ہے بس۔ گھوڑے تے۔ ہاں جی، صحیح پئی ہے۔ ہݨ صحیح آندی پئی ہے۔ گائز، میں جیڑھا نا ٹور مار آیا، میں ٻیٹھا، تاں میرے کو تو کافی زیادہ ݙر لڳدا پیا ہے۔ بھی بھائی، بعد میں، اے بھائی۔ مارے گا۔ ابھی بھائی ٻہہ چکے۔ چلو بھائی، اب اے بھائی، کیسا لڳا ہے ٻہہ تے؟ اچھا، میرے تو لڳدا ہے کہ سٹیندا ہے مینوں تھلے، یقین کر۔ بڑا ڈینجر جیڑھا نا گھوڑا ہے، بہت زیادہ خطرناک ہے نا۔ جیلے مرضی ہوندی ہے، بھڄدا ہے، رکدا ہی نہیں ہے۔ ہݨ پاݨی کتنا خوبصورت ہے، بالکل اساں پاݨی دے نزدیک آ چکے ہیں۔ سمندر دی لہراں میں آہدا آیا ہے، کراچی دی مشہور جگہ میں آہدا سمندر ہے گی۔ یہ تو کراچی مشہور ہے، سمندر ہے۔ ساݙے شوز گلے ہوئے سے، پچھاݨ تے پئے۔ یہ مچھی پھدے ودن، مچھیرے کیا آہدن؟ مچھیرے، مچھیرے۔ چیک کرو، زور لا تے آندے پئن۔ بڑی مچھی ہے، بڑی مچھی لے کے آؤ باہر۔ بڑی مچھی ہے، بڑی۔ وݙی مچھی ہے، وݙی۔ بڑی مچھی ہے، بڑی۔ بس لائیو تو آپ کو دکھا رہے ہیں، مچھی پکڑتے ہوئے۔ ادران ہے پئی، ادران ہے ودیاں۔ جیڑھے نا کلپدیاں پئیاں۔ اوئے۔ عدنان لائیو دے، عدنان لائیو ݙٹھی نہیں کراں مچھیاں۔ اچھی خاصی ہیں، چیک کر۔ یہ بھائی لوگ خالی کر رہے ہیں۔ وئی چا، وئی جیڑھی پئی ہے۔ اسے چا، اسے چا، پچھ نال پکڑ، کجھ نہیں ہوندا۔ اچھا لکھتا ہے۔ کتنی محنت کر رہے یار، ہاں۔ اے ویکھ سڳدے تساں، ساری کڑ کڑ نے اس کو۔ لمبی الگ ہے، ݙو قسم ہے۔ ایک اے بڑی محنت ہوندی ہے واقعی یار، نا اساں لائیو ویکھے ہݨ۔ ہݨ جیڑھا نا جال صاف کر تے ہݨ واپسی ول جا تے پیسن، ول محنت شروع کر ݙیسن آپݨی۔ تے تہاکوں یاد ہے، اساں وکھایا ہئی۔ لوک ستے پئن، گھر بݨائی پئن آپ دا۔ اگر پاݨی تھوڑا جیہا اڳاں آ ڳیا نا تاں گھر اُݙا ویسی۔ رات دی دھپ وچ دھپ ستے پئن، تاں میں کہنا چپ کر۔ واپس ہویا ہے۔ ایسا وی آئی پی جانا، جھوپڑی بݨائی ہوئی۔ عنقریب جیڑھا نا سی ویو دے لوک رہائش کرسن، گھر ہے سی ویو۔ چل ہے بھائی۔ گائز، ویندے پئے ہݨ۔ ہائے ہائے، تھک ڳئے ہیں بہت زیادہ جیڑھا نا۔ ہک تاں ہاسے خالی پیٹ، ہݨ ناشتہ کردے چلدے نا۔ ہاں، اس کے بعد آپ کو پتہ پیدل اتنی واک کر لئی کہ اڳے میری صحت ماشاءاللہ بہت موٹا پیا۔ تاں ول اتنی زیادہ واک کر ݙتی تاں آپ کو پتہ ہے ول پچھے جیڑھا حال پیا ٻیٹھا ہوا تو ݙسینے کا چل۔ تے پارک دے وچ آؤ دی بائیک لیتا ہے، جیویں سی ویو ساݙے پیو دا ہووے۔ او جناب، خیریت ہے بس؟ مرغیاں والا ٹرک ویندا پیا۔ گائز، ڳالھ ایہ پیسے ختم تھی چکے ہیں۔ میں کہا چلو وائیں تے ATM ماروں نا۔ تاں ہݨ آ ڳئے میزان بینک کلو، وائیں تے ATM مرینے۔ ہݨ چل تے ATM مرینے۔ ATM جی، پیسے دے دو ہمیں۔ یہ آ گیا ATM، ATM کو پا ݙیوں اندر۔ چلو، please wait. Pin code. Withdraw cash. Payment. 5000۔ Done, done. ہݨ ویٹ تے۔ پہلے کارڈ ملے گا۔ دے دو بھائی، دے دو، ٹائم نہیں ہے۔ یہ آ گئے پیسے بھی۔ یہ ہمیں دے دی پرچی، چلو ابھی۔ گائز، ہݨ سب توں پہلے وینے ناشتہ کرینے، بھکھ بہت زیادہ لڳی ودی ہے۔ تو ہݨ اساں آ ڳئے اپݨی شاپ کولوں۔ اب میں شاپ ݙکھینا۔ 1، 2، 3۔ چیک کرو، سامݨے میری شاپ تہاکوں نظر آئی ہے، عدنان کراچی۔ شاپ بند پئی ہے، تاں نمبر نوٹ کر تے کال نہیں کرݨی، نمبر بند ہے پیا، پہلے آکھ ݙینداں تہاکوں۔ کافی لوک جیڑھے نا نمبر نوٹ کر تے کال کیتی پئے ہوندے۔ تاں میں تہاکوں پہلے ݙسیندا پیا، نمبر ساݙا بند ہے، کال نہ کرے، آپ the time ضائع نہ کرے۔ تاں ہݨ ناشتہ کردے چل کے، چلو ہیپی بھائی۔ ساݙی شاپ دے سامݨے بالکل جیڑھا نا ہے، ساݙے پٹھاݨاں the hotel ہے، پٹھاݨاں بھراواں دا۔ چیک کرو، صبح صبح دا جیڑھا نا گرما گرم پراٹھے تیار ہیں۔ دیکھو، پٹھاݨاں دی ہک عادت ہے، ہیپی جیڑھا نا شرٹ سویندے، پینٹ نہیں سویندے۔ وہی ہے نا، پینٹ اس وجہ نہیں پیندے کہ ودیشی۔ دیکھو، سارا دی شلوار ہے بھیا۔ چاہ بھیا۔ پراٹھے تیار کر لیندے آ کھاݨو۔ پراٹھا اندر چلو جی۔ دو پراٹھے لے آؤ، صحیح ہے نا؟ گھی نارمل رکھنا، زیادہ نہیں۔ اور دو انڈے، انڈے میں پیاز زیادہ ڈالنا۔ اڄ آ ونڄو اگر ناشتہ کرݨے تاں رلے مل کے ناشتہ کردے ہیں، ناشتہ کر کے ول ملدے ہیں۔ گائز، چائے پیوݨی ہے تاں آؤں جو تہاکوں چائے پیوینے۔ ہݨ ویندے پئے شاپ کوں ول انشاءاللہ آ تے کھلیسوں، ٹائم کلے والی کہیں تھی آئیندا۔ ظہر دی نماز توں بعد انشاءاللہ آسوں شاپ تے، یا جمعہ ہے بلکہ جمعہ نماز توں بعد آسوں۔ تاں ہݨ ویندے پئے گھر، تاں گھر وائیں تے ہݨ جیڑھا نا حالت ایسی ہے کہ نیندر توں فل جیڑھا نا اکھیاں بند ہوندیاں۔ وائیں تے سمسوں، بعد انشاءاللہ آسوں شاپ تے، تہاکوں اڄ دا اوہی وکھیسوں۔ ہݨ ویندے پئے گھر۔ گائز، ڳالھ ایویں کہ گھر ڳیا، اصل کہ تہاکوں ݙسایا ہئی کہ گھر ویندا پیاں، تاں گھر وائی تے تقریباً کوئی 5 توں 6 گھنٹے سمݨ دے باوجود ہݨ ٹائم تھی چکا ہے، 4 وڄ چکے ہن۔ تاں 4 وڄے آ ڳئے ہیں شاپ تے، شاپ کوں اوپن کیتا ہے۔ اپڈیٹ ݙیواں کہ ساݙی شاپ بند آئی پئی نا، تاں او تے شٹر دے ٻاہروں تک پتہ تالا لڳا ہوئے، تالے دے نال کوئی ساݙا فین آیا، کوئی چاہوݨ والا، تاں او ہک چھوٹا جیہا گفٹ لٹکا تے ڳیا لڳا نا۔ تاں جیویں میں آیا، میں او ولاگ وچ نہیں لے سڳا ہاں، تاں میں آکھیا چلو میں کجھ کھول کے ول تہاکوں وکھیساں نا بعد وچ نا۔ ہݨ میں تہاکوں وکھینا او کیا آئی، کیا ٻاہروں جیڑھے نا او لٹکا تے ڳئن لڳے، شاپ کیونکہ بند آئی نا، شاپ اساں لیٹ کھولی ہے 4 بجے۔ او کیا چیز آئی تہاکوں میں وکھینا۔ اے ویکھو، اے میرے ناں دا جیڑھا نا پکچرز بݨوائی ہوئی ہے فریم وچ، عدنان کراچی 2 ملین فالوورز دی نا۔ اے فرام کلفٹن، دانیال خان۔ گائز، ڳالھ ایویں کہ ہݨ شاپ کوں کردے پئے ہیں بند، تاں میں اس ولاگ کوں زیادہ وݙا کائنا کرساں، اتھائیں کرساں اینڈ۔ امید ہے کہ تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر ساݙا ولاگ اچھا لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کرݨا ہے۔ شٹر بند کر ݙتا، ٹائم تھی چکا، 11 وڄ ڳئے، تاں گھر ویندے پئے ہݨ۔ انشاءاللہ نیکسٹ ولاگ دے نال ملدے رہسوں۔ اللہ حافظ، لو you, اگر تہاݙی زندگی دی خیر ہووے۔ چلے بھائی، آ جاؤ۔